خیر کرے خدا خیر کرے، خیر کرے خدا خیر کرے، اس طرف ظلم پہ آمادہ زمانے والے، اس طرف ظلم پہ آمادہ زمانے والے، اس طرف سارے محمد کے گھرانے والے، گھرانے والے کون کس کا ہے طرفدار، خدا خیر کرے کربلا ہو گئی تیار، خدا خیر کرے کربلا ہو گئی تیار، خدا خیر کرے یہ قیامت کے ہے آثار، خدا خیر کرے کربلا ہو گئی تیار، خدا خیر کرے روزِ عاشور ہواؤں سے برستا ہے لہو، روزِ عاشور ہواؤں سے برستا ہے لہو، لٹ گئی کس کی یہ سرکار، خدا خیر کرے کربلا ہو گئی تیار، خدا خیر کرے یہ قیامت کے ہے آثار، خدا خیر کرے یہ تو ممکن ہی نہیں ہے کہ جھکا دے سر کو، کرے صاحب کردار خدا خیر کرے کربلا ہو گئی تیار، خدا خیر کرے یہ قیامت کے ہے آثار، خدا خیر کرے بھائی جاتے خدا حافظ و ناصر کہہ کر، بھائی جاتے ہیں خدا حافظ و ناصر کہہ کر، بہنیں کہتی ہے یہ ہر بار خدا خیر کرے کربلا ہو گئی تیار، خدا خیر کرے یہ قیامت کے ہے آثار، خدا